السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو، خوش ہو؟ راجدھانی دی کہانی دا ویلا تھی ڳئے، سفر وی کریندے ہیں تے نال نال تہاکوں راجدھانی دی کہانی وی ݙسیندے ڄلدے ہیں۔ دوستو، اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ وݙیاں تے جیڑھیاں اہم خبراں ہن، ہک تاں مذاکرات دے حوالے نال ہک خبر ہے۔ ہک خبر اے آئی ہے کہ چیئرمین پی ٹی I barrister گوہر تے علی امین گنڈا پور دی ملاقات تھئی ہے۔ اہم ملاقات دے وچ ٻہوں سارے معاملات ڈسکس تھئن۔ اے ڳالھیں ڈسکس تھئن کہ کیویں کیویں، کݙاں کݙاں ریلیف ملسی، خاص طور تے بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب کوں۔ عمران خان صاحب دے خلاف توشہ خانہ 2 کیس دے نال نال جی ایچ کیو حملہ کیس دی سماعت وی اڄ اڈیالہ جیل اچ تھئی ہے۔ پنج گواہان اڄ پیش تھیوݨا، اوندے چوں چار گواہیں اڄ اپݨا بیان ریکارڈ کرا ݙتے۔ کیس دی سماعت 18 جنوری تک ملتوی کر ݙتی ڳئی ہے۔ باقی سینیٹ دا اجلاس وی ہا اڄ تے قومی اسمبلی دا اجلاس وی ہا۔ کل وانگوں اڄ وی سینیٹ تے قومی اسمبلی دے وچ پی ٹی I دی طرفوں احتجاج کیتا ڳئے۔ عمران خان صاحب دیاں تصویراں گھن کے ڳئن لوگ، سوالات چیندے رہ ڳئن، بینر چا ڳئن، کتبے چا ڳئن۔ تے اڄ رانا ثناء اللہ دا بیان وی ہے، انہاں نے آکھیا جو پی ٹی I سیاسی قیدیاں دی فہرست ݙیوے تاں ول اساں جواب ݙیسوں۔ جمہوری تے سیاسی نظام اچ مذاکرات بنیادی تقاضا ہوندن۔ پی ٹی I دے تحریری مطالبات پارٹی تے اتحادیاں دے کولوں گھن کے ویسوں۔ تحریری مطالبات ملݨ توں بعد ایندے تے ڳالھ مہاڑ کریسوں تے ول پی ٹی I کوں جواب ݙتا ویسی۔ اڄ مولانا فضل الرحمان وی لاہور وچ ہن، انہاں نے میڈیا نال گفتگو کیتی ہے۔ انہاں نے وی آکھیا جو او سیاست وچ مذاکرات دے قائل ہن، حکومت تے پی ٹی I اچ ڳالھ مہاڑ تھیندی پئی ہے تے ساکوں چنڳے دی امید رکھݨی چاہیدی ہے۔ معاملات کوں سیاسی انداز وچ حل کرݨ دے سوچݨا چاہیدے۔ میں قائل وی ایں ڳالھ دے اتے ہاں کہ سیاسی جیڑھے مسئلے ہن، سیاسی معاملے ہن، او سیاسی طور تے حل تھیوݨے چاہیدن۔ عوام دا اعتماد بحال تھیوݨ تک موجودہ نظام یا جیڑھا نظام ریاست چلاوݨ چاہندی ہے، او نہیں چل سڳدا۔ عوام دا اعتماد بحال تھیوݨ ٻہوں ضروری ہے۔ جمہوریت دی بہتری کیتے ملک دے انتخابی نظام کوں بہتر کرݨا پوسی۔ انہاں نے اے ڳالھ وی کیتی ہے کہ بلوچستان دے وچ ہک صوبائی اسمبلی دے حلقے دے 15 پولنگ اسٹیشن دا ری پول تھئے تے اوندے وچ تمام پولنگ اسٹیشنیں تے جے یو آئی ف دا امیدوار پہلے نمبر تے ہا، لیکن نتائج دے وچ فارم 45 دے وچ تاں جے یو آئی ف دا امیدوار پہلے نمبر تے ہا، لیکن فارم 47 دے وچ اوکوں ہرا ݙتا ڳئے۔ اے ڳالھ اڄ مولانا نے کیتی ہے تے نال نال ایں ڳالھ تے وی زور ݙتے کہ جیڑھا سارا ملک دا نظام ہے، خاص طور دے اتے انتخابات دا، اوندے وچ جیڑھیاں کمیاں کوتاہیاں ہن، اوکوں دور کرݨ ازحد ضروری ہے۔ ملک دے انتخابی نظام دے اتے عوام دا اعتماد ٻہوں ضروری ہے۔ جب تک عوام دا اعتماد نہ ہوسی، اوں ویلے تک اے جیڑھا سیٹ اپ ہے، اے جیڑھا نظام ہے، جیکوں چلاوݨ دی کوشش کیتی ویندی پئی ہے، اے چلݨ جوڳا کائنی، اے نہیں چل سڳدا۔ اڄ جیڑھا ہے، ٻیا بجلی دے حوالے نال کجھ خبراں ہن۔ پٹرول دا میں تہاکوں ݙسیا کہ اڄ پٹرول دی قیمت وچ وی اضافہ متوقع ہے، 3 روپے 53 پیسے فی لیٹر پٹرول دے وچ، تے ڈیزل دی قیمت وچ 3 روپے 66 پیسے اضافہ متوقع ہے۔ تے شاید اڄ اعلان وی تھی ونڄے، کل توں گھن کے اڳلے 15 ݙینہوار تک پٹرول تے ڈیزل مہانگا ملسی۔ تے کراچی دے شہریاں واسطے بجلی دے بلیں اچ اٹھ مختلف قسم دے ٹیکس جیڑھا ہے، او وصول کیتے ویندے پئن۔ چار مختلف قسم دا جی ایس ٹی وی گھدا ویندا پئے۔ جی ایس ٹی، مزید جی ایس ٹی، اضافی جی ایس ٹی تے خوردہ فروش جی ایس ٹی، پتہ نہیں کیڑھا جی ایس ٹی ہے، خوردہ فروش، اے وی شامل ہے۔ قومی اسمبلی دے وچ اڄ ہک دستاویز پیش تھئی ہے، جیندے وچ ݙسیا ڳئے جو صارفین توں جی ایس ٹی دی مد وچ 119 ارب روپے توں زائد ٹیکس وصول کیتا ڳئے۔ انکم ٹیکس دی مد وچ 30 ارب 26 کروڑ روپے توں زائد وصولی کیتی ڳئی ہے۔ اڄ اے وی ݙسایا ڳئے قومی اسمبلی وچ ہک سال دے وچ تنخواہ دار طبقے کنے 368 ارب روپے ٹیکس وصول کیتا ڳئے۔ تنخواہ دار طبقہ سب توں زیادہ ٹیکس ݙیوݨ والا تریجھا وݙا شعبہ بݨ ڳئے ملک دے وچ۔ برآمدی شعبے جیڑھا ہے صرف 94 ارب روپے دا ٹیکس ݙتے۔ ہک سال دے وچ بجلی دے بلیں دے وچ 124 ارب روپے دا ٹیکس جیڑھا ہے ملک بھر وچوں جمع کیتا ڳئے تے ٹیلی فون بل دے اتے 100 ارب روپے توں زائد ٹیکس وصول کیتا ڳئے۔ اے اعداد و شمار جیڑھے اڄ قومی اسمبلی دے وچ تحریری طور تے پیش کیتے ڳئے ایف بی are the طرفوں۔ اڄ وزیر خزانہ محمد اورنگزیب دا بیان وی آئے، انہاں نے آکھیے جو ملک دے وچ I am if the جیڑھا پروگرام چلدا پئے، اے چھیکڑی پروگرام ہوسی۔ بیل آؤٹ دے بعد پاکستان the credit rating جیڑھی ہے، اوندے وچ بہتری آئی ہے۔ معاشی اصلاحات نال مہنگائی دے وچ وی نمایاں کمی آئی ہے۔ اے ہک دعویٰ کیتا ڳیا ہے، مہنگائی وچ کمی آئی ہے یا مہانگ وچ اضافے دی شرح وچ کمی آئی ہے۔ اے ظاہر ہے تساں جیڑھے ݙیکھݨ والے ہو، اے بہتر ݙسا سڳدے ہو کہ مہنگائی گھٹ تھئی ہے، ودھی ہے۔ حکومت تاں دعوے کریندی پئی ہے جو اساں مہانگ گھٹ کیتے۔ اڄ وزیر خزانہ صاحب اے اعلان وی کیتے جو مالی سال دے چھیکڑ اچ پانڈا بانڈ دا ابتدائی اجرا وی متوقع ہے۔ اے پانڈا بانڈ کیا ہے، ایندے بارے اچ ڈیٹیل آسی تاں او وی تہاݙے نال سانجھی کریسوں۔ تے عالمی بینک دی خبر وی میں تہاکوں سویرے ݙتی ہے جو 20 ارب ڈالر دا پروگرام منظور کیتے۔ اڄ قومی اسمبلی دے وچ اپوزیشن لیڈر عمر ایوب خان صاحب نے چیف الیکشن کمشنر تے ممبران الیکشن کمیشن دی تقرری واسطے خط لکھے۔ اسپیکر قومی اسمبلی تے چیئرمین سینیٹ کوں انہاں لکھے جو سکندر سلطان راجہ دی مدت ملازمت 26 جنوری کوں مکدی پئی ہے، نویں چیف الیکشن دی تقرری واسطے پارلیمانی کمیٹی تشکیل ݙتی ونڄے۔ اے ہے جناب عالی ہک خبر۔ اڄ سابق وفاقی وزیر فواد چوہدری صاحب وی عمران خان صاحب نال ملاقات کیتی ہے اڈیالہ جیل دے وچ۔ ظاہر ہے او وی مختلف مقدمات دے وچ پیش تھئے اڈیالہ جیل وچ، انہاں دے مقدمات دی سماعت تھیندی پئی ہے۔ تے انہاں نے اڄ بعد دے وچ ہک ویڈیو بیان وی ݙتے صحافیاں نال ڳالھ مہاڑ دے وچ۔ انہاں آکھیا جو اے ٹی سی جج کہیں دی وی نہیں سݨدے پئے، سب دے اتے مشترکہ فرد جرم عائد کیتی ڳئی ہے، ملک ہیجانی کیفیت وچ ہے۔ عمران خان چاہندن جو معاملات بہتری دی طرف ونڄن، ݙوجھی سائیڈ کوں وی تحمل دا مظاہرہ کرݨا پوسی۔ ایندے نال نال سنجیدگی دا مظاہرہ وی کرݨا پوسی۔ اے فواد چوہدری صاحب نے اڄ بیان ݙتے عمران خان صاحب نال ملاقات توں بعد۔ ایں توں علاوہ اڄ سپریم کورٹ دے وچ ملٹری ٹرائل کیس the دور وی چلیے، سماعت تھئی ہے۔ ججاں نے بہت سارے سوالات چاتے نے، کجھ سوالاں دے جواب تاں موقع دے اتے جیڑھے وکیل ہن وزارت دفاع دے، خواجہ حارث، انہاں نے ݙتن۔ کجھ سوال انہاں نے نوٹ کیتن تے انہاں دا جوابات طلب کر گھدے ڳئے تے کیس دی سماعت کل ول تھیوݨی ہے۔ اے ہئی اڄ دی راجدھانی دی کہاݨی جیڑھی میں تہاݙے نال سانجھی کیتی ہے۔ کل مزید خیر خبراں جیڑھیاں ہوسن، او تہاکوں ݙیسوں راجدھانی دے وچ کیا تھیندا پیا، کیا نہیں تھیندا پیا۔ تے اڄ راجدھانی دی کہاݨی اتھیں مکیندے، ویندے ویندے ارداس اوہا کریساں کہ میرا جیڑھا ولاگ ہے، ایکوں تساں شیئر لازمی کرݨا ہے۔ اگر تساں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کیتی ونڄو، لائک کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو۔ اگر تساں ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، یعنی ایکس دے اُتے، تاں اوندے اُتے وی آپشن موجود ہے شیئر کرݨ دا، اوکوں ری پوسٹ کر سڳدے ہو۔ ری پوسٹ کریسو تاں اے شیئر تھی ویسی تہاݙے فالوورز دے وچ۔ ایندے اُتے کمنٹ کریسو تاں وی تہاݙے فالوور کوں نظر آ ویسی اے ولاگ۔ اگر تساں لائک کریسو تاں ظاہر ہے ول وی ایندی ریچ ودھدی ہے۔ یوٹیوب دے اُتے وی اگر تساں ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب دے اُتے وی کمنٹ the option ہے، لائک the option we ہے، اوندے نال وی ویڈیو دی جیڑھی ریچ ہے، اے ودھ ویندی ہے۔ اے تساں لازمی کرݨا ہے۔ تے میرے چینل کوں وی تساں اگر سبسکرائب نہیں کیتا تاں اوکوں سبسکرائب کر چھوڑو تے نال نال گھنٹی دا جیڑھا آئیکن ہے، ایکوں وی دبا ݙیو۔ کل ول ملدے ہیں، کل تک میکوں اجازتاں ݙیو، رب سوہݨے دے حوالے۔